اسی میں آصف یاد کرݨا پیا ہا، میں جے غزل دا شعر، ابتدا انہیں ݙو شعریں نال کرݨا چاہنداں کہ ݙسیندے ہن کوئی کملے سیاݨے ٻہوں پراݨے۔ ݙسیندے ہن کوئی کملے سیاݨے ٻہوں پراݨے، اصل اے تھل، اے ٹیلے ہن مہاݨے ٻہوں پراݨے۔ واہ واہ، کمال۔ واہ واہ، واہ واہ۔ ݙسیندے ہن کوئی کملے سیاݨے ٻہوں پراݨے، اصل اے تھل، اے ٹیلے ہن مہاݨے ٻہوں پراݨے۔ اکھیں کھلیاں تاں شہریں دیاں دکاناں وی نویاں ہن۔ اکھیں کھلیاں تاں شہریں دیاں دکاناں وی نویاں ہن۔ تے اپݨے کول سب سکے پراݨے ٻہوں پراݨے۔ درشن وچوں کجھ چوݨ، جتنا تہاݙی محبت اجازت ݙیسی۔ ایویں ݙو شعر ٻئے وی آ ڳئن کہ او نال ہا تاں کلہیپے دا ݙر ݙریندا ہا۔ او نال ہا تاں کلہیپے دا ݙر ݙریندا ہا۔ او ڳئے تاں نال کلہیپا وی جان چھوڑی ڳئے۔ او نال ہا تاں کلہیپے دا ݙر ݙریندا ہا۔ او ڳئے تاں نال کلہیپا وی جان چھوڑی ڳئے۔ میݙے لباں کوں اوں چم کے قسم ݙتی چپ دی۔ میݙے لباں کوں اوں چم کے، شاید اینجھی قسم تساں کݙہیں نہ سݨی ہووے۔ میݙے لباں کوں اوں چم کے قسم ݙتی چپ دی، میں کیا کراں، میݙے منہ وچ زبان چھوڑی ڳئے۔ میݙے لباں کوں اوں چم کے قسم ݙتی چپ دی، میں کیا کراں، میݙے منہ وچ زبان چھوڑی ڳئے۔ چھوڑ ویسیں، آپ ولسیں، جان میں آکھیا تاں ہا۔ چھوڑ ویسیں، آپ ولسیں، جان میں آکھیا تاں ہا۔ ہر زمیں تے ہئی ایہو اسمان، میں آکھیا تاں ہا۔ اچھا، سیف نیڑے تھی ہے سارے۔ بسم اللہ، بسم اللہ والی چیز۔ سیف اللہ آصف سائیں دی خاطر تاڑی مارو۔ خوشی تھیندی ہے۔ تہاݙے ہووݨ نال ساݙا ہووݨ ہے مرشد۔ تہاکوں ݙیہدے ہیں، ولا یقین آ ویندے جیوݨ دا مرشد۔ چھوڑ ویسیں، آپ ولسیں، جان میں آکھیا تاں ہا۔ ہر زمیں تے ہئی ایہو اسمان، میں آکھیا تاں ہا۔ ترٹ پیوم تاں تیݙے ہتھ وی میں نہ آ سڳساں ولا۔ ترٹ پیوم تاں تیݙے ہتھ وی میں نہ آ سڳساں ولا۔ ترٹ پیاں تاں ہݨ کیہاں ارمان، میں آکھیا تاں ہا۔ ترٹ پیوم تاں تیݙے ہتھ وی میں نہ آ سڳساں ولا۔ ترٹ پیاں تاں ہݨ کیہاں ارمان، میں آکھیا تاں ہا۔ ایویں دل آہدا کھڑا، اڄ اے غزل میں ٻیٹھا ہم تھیا، ایویں تے ذہن وچ آن پئے، ایویں شعر۔ درشن دی غزل ہے۔ اندری اندر دامان رکھدی ہے، اندری اندر دامان رکھدی ہے، دل وی کیا کیا جہان رکھدی ہے۔ اندری اندر دامان رکھدی ہے، دل وی کیا کیا جہان رکھدی ہے۔ اوکوں دل نال یاد کیتا کر، اوکوں دل نال یاد کیتا کر، یاد دل دا دھیان رکھدی ہے۔ واقعی کمال ہے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، کمال ہے۔ اوکوں، اللہ تعالیٰ حیات رکھے۔ اوکوں دل نال، اوکوں دل نال یاد کیتا کر۔ یاد دل دا دھیان رکھدی ہے۔ توں میݙی جان، توں میݙی جندڑی، دل وی کیا کیا گمان رکھدے۔ توں میݙی جان، توں میݙی جندڑی، دل وی کیا کیا جہان رکھدی ہے۔ لامکانی کوئی اتنی سوکھی نہیں، لامکانی کوئی اتنی سوکھی نہیں، او وی اپݨا مکان رکھدی ہے۔ لامکانی کوئی اتنی سوکھی نہیں، او وی اپݨا مکان رکھدی ہے۔ شاعر عزیز ٻیٹھے ہو میݙے، سݨاوݨ ایں واسطے چاہندا ہم، اتفاقاً ہک ہی غزل دے وچ لفظ زبان پنج دفعہ استعمال تھئے۔ او سݨاوݨ چاہندا نال تہاݙے۔ لامکانی کوئی اتنی سوکھی نہیں، او وی اپݨا مکان رکھدی ہے۔ صرف ہک ݙند منہ توں کیا نکھڑے، صرف ہک ݙند منہ توں کیا نکھڑے، دل اتھئیں ونڄ زبان رکھدی ہے۔ ٻڈھیپا ہے، ایجھے ڳالھ نہیں کر سڳدا۔ صرف ہک ݙند منہ توں کیا نکھڑے، دل اتھئیں ونڄ زبان رکھدی ہے۔ شام جھوکیں لتھی تاں سدھ پئی اے، شام جھوکیں لتھی تاں سدھ پئی اے، بے زبانی زبان رکھدی ہے۔ واہ، واہ، واہ۔ ہیں کیفیت دا ہک ٻیا شعر سݨ گھدو کہ سݨ سڳیں تاں سݨ کڑی دلبر دمانی شام دی۔ سݨ سڳیں تاں سݨ کڑی دلبر دمانی شام دی۔ بے زبانی شام دی، او وی زبانی شام دی۔ واہ، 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 کمال ہے مرشد، واہ، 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 واہ۔ سݨ سڳیں تاں سݨ کڑی دلبر دمانی شام دی۔ بے زبانی شام دی، او وی زبانی شام دی۔ شام جھوکیں لتھی تاں سدھ پئی اے، بے زبانی زبان رکھدی ہے۔ ڳالھی سک کے، ڳالھی سک کے، سدا میݙے منہ وچ، ڳالھی سک کے، سدا میݙے منہ وچ آ کے اپݨی زبان رکھدی ہے۔ واہ، واہ، واہ۔ کمال ہے مرشد، کمال۔ واہ، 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 واہ۔ ڳالھی سک کے، سدا میݙے منہ وچ آ کے اپݨی زبان رکھدی ہے۔ ہنج تاں خیر آپ نکتہ ہے، ہنج تاں خیر آپ نکتہ ہے، چپ وی کیا کیا زبان رکھدی ہے۔ ہنج تاں خیر آپ نکتہ ہے، چپ وی کیا کیا زبان رکھدی ہے۔ میرا عزیز، آخری شعر تمام دوستیں نذر، تہاݙے واسطے خاص طور تے کہ چپ چپاتی اے گونگی ٻاتی انا، چپ چپاتی اے گونگی ٻاتی انا، کتنی لمبی زبان رکھدی ہے۔ واہ، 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 واہ۔ کمال ہے مرشد، واہ، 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 واہ۔ شعر ول پڑھو مرشد، ول، ول۔ چپ چپاتی اے گونگی ٻاتی انا، کتنی لمبی زبان رکھدی ہے۔ روٹین اچ میݙے اپݨی پسند دیاں کجھ غزلاں میں جمع کیتی پیاں۔ جیڑھی ٻی غزل آ ڳئی ہے سامݨے، او وی تہاݙے نال سانجھ کرݨا چاہنداں۔ چنڳی لڳدی ہے میکوں کہ غیر ہتھ اچ مہار ݙیواں کیا، غیر ہتھ اچ مہار ݙیواں کیا، کونج کلھی قطار ݙیواں کیا۔ غیر ہتھ اچ مہار ݙیواں کیا، کونج کلھی قطار ݙیواں کیا۔ عقل دی من کے من کراں دشمن۔ عقل دی من کے من کراں دشمن، آپ کوں آپ مار ݙیواں کیا؟ عقل دی من کے من کراں دشمن، آپ کوں آپ مار ݙیواں کیا؟ اور تمام شعراء واسطے، صاحب دل لوگاں واسطے، او جو رس ڳئے تاں رس ونڄاں میں وی۔ او جو رس ڳئے تاں رس ونڄاں میں وی، در دی جا تے دیوار ݙیواں کیا؟ او جو رس ڳئے، او جو رس ڳئے تاں رس ونڄاں میں وی، در دی جا تے دیوار ݙیواں کیا؟ در دی جا تے دیوار ݙیواں کیا؟ سر تاں صدقہ ہے ہک تیݙی سک دا۔ سر تاں صدقہ ہے۔ بابا تیݙا بچڑا ہا، صدقے کوں بڑے خوبصورت انداز وچ کہیں استعمال کیتے، تساں کیتے، کمال دا۔ ہک مصرعے وچ لفظ صدقے کوں بڑا سوہݨا استعمال کیتے، بڑا سوہݨا بیٹا، بہت خوب۔ خوشی تھئی ہے تہاݙے کلام سݨ کے مرشد، خوشی تھئی ہے، واہ واہ۔ سر تاں صدقہ ہے ہک تیݙی سک دا۔ سر تاں صدقہ ہے ہک تیݙی سک دا، تیݙے پیریں توں وار ݙیواں کیا؟ سر تاں صدقہ ہے ہک تیݙی سک دا، تیݙے پیریں توں وار ݙیواں کیا؟ میݙی قسمت ہے کیا، میݙی قسمت، میݙی قسمت ہے کیا، میݙی قسمت، تیݙیاں زلفاں سنوار ݙیواں کیا؟ میݙی قسمت ہے کیا، میݙی قسمت، میݙی قسمت ہے کیا، میݙی قسمت، تیݙیاں زلفاں سنوار ݙیواں کیا؟ جن تے ڄل میں تاں نال ہاں تیݙے، جن تے ڄل میں تاں نال ہاں تیݙے، وقت ویلھا وڳار ݙیواں کیا؟ جن تے ڄل، جن تے ڄل میں تاں نال ہاں تیݙے، وقت ویلھا وڳار ݙیواں کیا؟ بھل ونڄاں، کیویں بھل ونڄاں تیکوں، بھل ونڄاں، کیویں بھل ونڄاں تیکوں، آپ کوں وی وسار ݙیواں کیا؟ مرشد کمال، واہ واہ واہ۔ بھل ونڄاں، بھل ونڄاں، کیویں بھل ونڄاں تیکوں، آپ کوں وی وسار ݙیواں کیا؟ مونجھ وسوں ہے من دے ویڑھے دی، مونجھ وسوں ہے من دے ویڑھے دی، بے زباں کوں بازار ݙیواں کیا؟ مونجھ وسوں ہے من دے ویڑھے دی، بے زباں کوں بازار ݙیواں کیا؟ توں جنم، توں میݙی جنم بھومی، توں جنم، توں میݙی جنم بھومی، جان کلھیں گزار ݙیواں کیا؟ توں جنم، توں میݙی جنم بھومی۔ اچھا، اے ہک غزل اے نویں انداز چوں کجھ سݨاواں چا، پچھے اجازت گھنساں۔ اے کاپی کھولی میں، اصغر سئیں ذرا درشن دے بعد کجھ لکھدا ہوساں۔ ایویں کجھ نہ کجھ ایویں ہک غزل سامݨے آ ڳئی ہے۔ خیال وچ عکس ہک سنوردا پئے۔ خیال وچ عکس ہک سنوردا پئے۔ کیا ݙساں جان، کیا نظردا پئے۔ خیال وچ، خیال وچ عکس ہک سنوردا پئے۔ کیا ݙساں جان، کیا نظردا پئے۔ تھل دے سینے تے چندر تردا پئے۔ تھل دے سینے تے چندر تردا پئے، جیویں سرمی دا پھل نسردا پئے۔ کمال شاعری۔ عظیم شاعر دھرتی دے۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ۔ تھل دے سینے تے چندر تردا پئے، جیویں سرمی دا پھل نسردا پئے۔ اور جاڳ پئے شور تند تیزی وچ، جاڳ پئے شور تند تیزی وچ، کیا کوئی سجھ نواں ابھردا پئے؟ واہ، واہ، واہ۔ جاڳ پئے شور تند تیزی وچ، کیا کوئی سجھ نواں ابھردا پئے؟ دھوڑ ہے، او وی کوڑ دی دھوڑ ہے۔ دھوڑ ہے، او وی کوڑ دی دھوڑ ہے۔ کوئی عجب قافلہ گزردا پئے۔ دھوڑ ہے، او وی کوڑ دی دھوڑ ہے۔ کوئی عجب قافلہ گزردا پئے۔ لفظ گزردا پئے ولا استعمال تھیا ڳئے کہ کوئی عجب وقت ہے زمانے تے، کوئی عجب وقت ہے زمانے تے، کوئی عجب وقت ہے زمانے تے، جیویں گستان توں گزردا پئے۔ واہ، واہ، واہ۔ کوئی عجب وقت ہے زمانے تے۔ واہ، واہ، واہ۔ کوئی عجب وقت ہے زمانے تے، جیویں گستان توں گزردا پئے۔ ہݨ میݙی چپ میݙی سہیلی ہے۔ ہݨ میݙی چپ میݙی سہیلی ہے۔ کل دا پورھیا ہا، اڄ پکردا پئے۔ ہݨ میݙی چپ میݙی سہیلی ہے۔ کل دا پورھیا ہا، اڄ پکردا پئے۔ تیݙے سیف الملوک نیناں وچ، تیݙے سیف الملوک نیناں وچ، تارے وانگوں اے کون تردا پئے؟ واہ، واہ، واہ۔ تیݙے سیف الملوک نیناں وچ، تارے وانگوں اے کون۔ ہک غزل ٻئی وی سݨاوݨ چاہنداں، اوندے بعد اجازت گھنساں۔ اچھا۔ اچھا، بسم اللہ۔ رات تاں نال سانجھ کیتی ہے، بس او غزل دے کجھ شعر میں پڑھ کے پچھے اجازت گھنساں۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ ہݨ الاوݨ دا ݙا وسر ڳئے ہیں۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ کیا ݙسوں یار، کیا وسر ڳئے ہیں۔ ہݨ الاوݨ دا ݙا وسر ڳئے ہیں۔ رل ٻہݨ دے سنجوگ ہوندے ہن۔ رل ٻہݨ دے سنجوگ ہوندے ہن۔ آئی اے اینجھی وبا وسر ڳئے ہیں۔ رل ٻہݨ دے سنجوگ ہوندے ہن۔ آئی اے اینجھی وبا وسر ڳئے ہیں۔ یار ہن، یار ہن، ہݨ تاں یاد وی کائنی۔ یار ہن، ہݨ تاں یاد وی کائنی۔ کون تھی ڳئے جدا، وسر ڳئے ہیں۔ یار ہن، ہݨ تاں یاد وی کائنی۔ کون تھی ڳئے جدا۔ ہݨ تاں سانجھی سنڄاݨ کاسا ہے۔ تازہ بجٹ ݙٹھی ٻیٹھے ہو۔ ہݨ تاں سانجھی سنڄاݨ کاسا ہے۔ ہݨ تاں سانجھی سنڄاݨ کاسا ہے۔ ہوندی ہئی ہک انا، وسر ڳئے۔ ہݨ تاں سانجھی سنڄاݨ کاسا ہے۔ ہوندی ہئی ہک انا، وسر ڳئے ہیں۔ جسم دے جبر نال جیندے پیوں۔ جسم دے جبر نال جیندے پیوں۔ روح دا رشتہ رضا وسر ڳئے ہیں۔ ڳالھ کرݨی ہئی، حال کرݨا ہا۔ ڳالھ کرݨی ہئی، حال کرݨا ہا۔ او جو مل پئے، ولا وسر ڳئے۔